سراوي السودان حالتات قلطف دقف كاب سمين كردفان دفئو دارقا ملو كابتا زوبا نخوص تقاريو أبزلو الجزية حالتات قلطف دقف سراوي السودان كاب معراب كردفانون ملو كيوت أم بمسقا نتاب تحت سراوي السودان زلا كتما الأبيض مثال فاشر أبزر راغب تسرقيا زلا أب معراب كردفان التركب النهود تبها الكتما بركز بلا حدشت حيلتات يسدلا مهلاوم تقاليتو اتم ناب كتما النهود زوحز زلو حدشت أبلات حالتات قلطف دقف بسراوي السودان متقعت تفصيمو كابت خبابي ماليسون كيدفؤو سقيهم أبزلو لأوانيهم كمزز أمثلة بزح زلو سراويت نابتا كتما زوحزو زلو يغن بر أبتا ختما حدشت أبلات حالتات قلطف دقف يوحزو أبزلو له بشم مسراوي السودان تتحابرو اللخم بزبل نبركز زبولو السيفيلاويان بليتي أو يم يقتلوهم كم زلوون أبتحت قيدك أتوهم زفتنو زابيوهم سيفيلاويانون يقتلوهم مهلاوهم زوات أزينا حبيرو كسب حجة حالتات قلطف دقف بليتي أب زقبروه تفتيش نربعة من إسيات أو كتما النهودن كبابيان قتيلهم مهلاوهم زتقلت أخوينو مسراوي السودان تراخبو اللخم بزبل بليتي زقبروه زلو التفتيش دما أمنا آخري رمو مهلاوهم تقاليزو حده ناي عين مسكر أب زهابو مقلتي ناب كتما النهودن كبابيان بزح زلو حالتات قلطف دقف يمت كم زلن زحلفة كلت سومن دما بزحي كم زمت اندحر مقلت قاله كب حالتات قلطف دقف أواد الحلو زبها الكباب زركب شاكا عريدهم كم زلو اتم كالو دما اب حزب زنبرلو مبرقاو كبابي عريدهم كم زلو بمقلاص الربات زحزاو وتهدراويان مكاين دما ببزحنا بتخبابي يمصا مهلاون حبيرو ازي زلو معبالتات كا سراوي السودان اب كردفان اب لعل حالتات قلطف دقف بزفصمو مدقعتي عود تغوناصيفون نجبر الشيخ قرفا سيالا كوم دما بارا زبها الكبابيتات دحرم قوصارو مخانا افليتو بزخا سراوي السودان معراب كردفان زأتو كل صرغياتات تقوصاصيرو اب زلو لغزي حالتات قلطف دقف سراوي السودان معراب كردفان كمصي زبل قمت زلو بمخانو ابال نهود ابال مزروب كوم دما ايال بخيت اب زبها الكبابيتات بزح سراويت زعرت زلو اتم زعرت زلو سراوي دما اب لعل سيفيلاويان كبيت بدلات يفصمو كم زلو تقاليصو نتيام مونغ إيرتران إثيوبيان تفتير زلو وطر بزملكت تدغاغام مغلص كهب زرأ أب غزي كوينا تግራይ ሓደ ካብ ላዕለዎት ወተሃደራውያን ሰበስልጣን ሰራዊት ፌደራል ኢትዮጵያ ዝነበረ ኣብዚ እዋን ድማ ኣምባሳደር ኢትዮጵያ ኣብ ኬንያ ዘሎ ባጫ ደበለ ኣብ ሞንጎ ኤርትራን ኢትዮጵያን ኩናት እንድሕር ተወሊዑ ህላወነ ኤርትራ ከም ሃገር ኣምልክት ሕቶ ከኣትዩ ክብል መስማዕ ከን ዜና ቢቢሲ ቋንቋ ኣምሓርኛ ገይርዎ ኣብ ዘሎ ቃለ ምሕተት ተዛሪቦ ኣብዚ ሰፊሕ ክትዕዘል ዓለ ግብረ መልሲ ይብሉ ዘሎ ቃለ ምሕተቱ ኩናት انت تلعيلو دحر دقيم إيرترا تبال هاجر كي تهلو تخيل يا بمبال بعتب كوسات زقبو حق يكبل تزاريبو زخونا حدش قجت اب كلت ان هاجرات راي زتحت صرا زي كونس نكونتات تا نايت زوبا اب قمت بمئتاو نعملاك ارنا افريقا كلحم يخيل يكبل تزاريبو ايثيوبيا درو اب كلل تግራይ زتحدث وشت او قجتا بتقطمل زلاوان مغلص باጫ دبله ام محوراو مراخبيتات سفيح كتع العلي زلا باጫ دبله اب تمسسالي قدام منستر ايثيوبيا أحمد بقانقوا أورومنيا قال محتت زقبروا له معلتي مسمع كان زي نبي بي سي غير هو ابزلق قال محتت بجكا مونغ إيرتران إثيوبيان كينات اندحر تجميرو ناي إيرترا هلاو أملكت حتى كأتو يخيل يزبلو مززله معبول تكنولوجيا ناي صورات دما حجز ولع كينات جنبارن دجانن زبهال ايكو هلوانيو اسمرا جنبار كخوني بمبالون ناي مفرح ملእኽቲ ዝመስል መግለጽ ክህብ ተሰሚዕ ዘሎ ብዛዕባ ኩነታት ትግራይ ኣመልኪቱ ኣብ ዝሃቦም መግለጽ ድማ ንሕወሓት ዝተበላሸወ ኣጽዋርዮም ኣረኪቦም ግን ከኣ ሕጂ ከምቲ ቅድሚ ሕጂ ዝነበሮም ዓቕሚ የብሎም እንድሕር ምባል ነቲ ኣብ ሞንጎ ኤርትራን ትግራይን ተፈጢሩ ዘሎ ብጽምዶ ዝፍለጥ ልፍንቲ ድማ ንመንግስቲ ኢትዮጵያ ንኽገጥም ዓቕሚ ከም ዘይብሉ ገይርዮ ገሊጽዎ ዘሎ ኣብ መወዳእታ ድማ ንሕወሓት ህዝቢ ውግእ ይኣክል ክብሎም ኣለዎ 4 ኪሎ ክመጽእ ግን ዓቕሚ የብሎምን ኦነ ኮነ ፋኖውን ኣብ 4 ኪሎ ንኽመጹ ዓቕሚ የብሎምን ድሕር ምባል ንምንታዮም ዝዋግኡ ዘለዉ ክሕተቱ ኣለዎም ገንዘብ እንድሕር ደልዮም መንግስቲ ተዛትዩ ገንዘብ ይሃቦም ድሌቶም ሕቶ ህዝቢ ምምላስ እንድሕር ኮይኑ ግን ኣብ ምርጫ ግደፉኒ ይብሎም እኳ ኣሎ ድሕር ምባል ሰላም እንተ ዘይመጽኡ ውጽኢቱ ምጥፋእ ክኸውን ሰዓሪ ተሰዓሪ ድማ ኣይክህሉን ብምባል ተዛሪቦ
ኤርትራ ኣደወንበር ማሕበራዊ መድረኽ ባይቶ ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት ሃገራት ኮይና ምሻማ ሓደ UN Watch ዝበሃል ንውድብ ሕቡራት ሃገራት ዘከታተል ተጣባቂ ትካል ኮኒኖ እቲ UN Watch ዝበሃል ትካል ኤርትራ ኣባል መሪሕነት ባይቶ ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት ሃገራት ምዃና ክኹነን እንከሎ ኣብታ ውፅኢዎ ዘሎ መግለፂ ድማ ነቲ ንሰብኣዊ መሰላት ንምድንፋዕ ሓላፍነት ዘለዎ ኣካል ኣብ ሓደ ካብቶም ኣብ ዓለምና ኣዝዮም ዓፈንቲ መልካውያን ስርዓታት ክወድቕ ምኽኣሉ ዝሕፍርን ላግፅን ይክብል መግለፂ ኣውፅኡ ዋና ዳይሬክተር ናይቲ ትካል ሂላል ኒዮር ኣብ ዘውፅኦ መግለፂ ብከቢድ ገህሰት ሰብኣዊ መሰላት ዝኽሰሱ ውልቀ ሰባት ቀንዲ ዕላምኡ ሰብኣዊ መሰላት ንምሕላውን ንምድንፋዕን ዝኾነ ትካል ኣብ ሓላፍነት ይቕመጡ ኣለዉ ክብል ይገሊጹ ኣብቲ መግለፂኡ ድማ እቲ ዋና ዳይሬክተር ኣብ እዋን ኩናት ትግራይ ኣብ ጎረባብቲ ከባቢታት ሰሜን ኢትዮጵያ ወታደራት ኤርትራ ዝተፈላለየ በደላት ፈፂሞም ብምባል ኣሜሪካውን ንኤርትራ እገዳ ኣንቢራትላ የድሕሪ ምባል መንግስቲ ኤርትራ ንዜጋታቱ ሃገራዊ ኣገልግሎት ክፍጽሙ ከም ዘገድዶም ተቃወምትን ጋዜጠኛታትን ብዘይ ፍርዲ ንነዊሕ ዓመታት ከም ዝኣስሮም ሃይማኖታዊ ጭቆና ከም ዝፍጸመን እውን በመዘኻር ኣብ ቦይታ ሰብኣዊ መሰላት ሽመት ክትሕዝ ኣይግባኣን ይክብል እዩ ኮነንኡ ኣቕሪቡ ዘሎ ወገን ኤርትራ ሚኒስተር ዜና ኤርትራ ነዚ ግብረ መልሲ ሂብሉ ዘሎ ኮይኑ እዞም ጉጅለታት ኤርትራ ንከምዚ ዓይነት ቦታ ምምራፃ ዕግርግር ፈጢሩሎም ኣሎ ዝኾነ ይኹን ትኽረት ወይ ኣፍልጦት ድምፂ ኤርትራ ኣብ ኣህጉራዊ መድረኽን ናበርኩትኣ ኣብ ብዙሕነታዊ ዲፕሎማሲ ምድናቕን ኣብቲ እኩይን ዘይሕለልን ናይ ኣጋንንቲ ወፍሮም ዓብዪ ቁጣዒ ዝፈጥር ኣኽለባት ዝነብሑ እንተነብሑ ግን እቲ ገመል ክምርሽ ድሕሪ ምባል ፎኮስቲ ጃንዳ ርእሲ ኽቦ ክብል ገሊፅዎም ዘሎ ቀዳሚ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ በቋንቋ ኦሮምኛ ኣብ ዝገበረ ቃለ መሕተት ንከም ኣምባሶይራ ከምኡ ድማ ባሮንቱ ዝኣመሰለ ከባቢታት ኤርትራ በቋንቋ ኦሮምኛ ይተፀውዑ ኦሮምኛ ኣብ ኤርትራ ታሪክ ኣለዎ ዘስምዕ መግለፂ ድሕሪ ምሃቡ ወገን ኤርትራ ወላውን ሰፊሕ ግብረ መልሲ እንተዘይተዋህቦ ፈጻሚ ጉዳያት ኤርትራ ኣብ ኢትዮጵያ ቢንያም ብርሀ ነቲ መራሒ ናይ ኢትዮጵያ ኣሽማት ጠቒሱ ምስ ኤርትራን ኦሮሞን ኣታሒዙ ዝገለጸሉ ቃለ መሕተቱ ዘመላኸተ ብዘምስል መልክዕ ንናይ ኤርትራ ሽሙ መበቆሉ ካብ ናይ ቀይሕ ባሕሪ ሽም ብናይ ጊሪኻውያን ኣፀዋውዓ ከም ዝኾነ ዝጠቐሰሉ ጽሑፍ ዝዘርግሐ ኮይኑ ሚኒስተር ዜና ኤርትራ ድማ ድሕሪ ናይ አብይ አሕመድ ሰፊሕ ክትዕ ፈጢሩ ዘሎ ቃለ መሕተት ነዚ ናይ ኤርትራ ፈጻሚ ጉዳያት ኣብ ኢትዮጵያ ዘስፈሮ ጽሑፍ ብምድጋሚ ሚኒስተር ዜና ኤርትራ ፍሉይ ብልሕን ብሉጽነትን ዘለዎ ዳዕላ ብምባል ገሊጽዎ ዘሎ ከም ዝፍለጥ አብይ አሕመድ ክሳብ ግዜ ባሕሪ ነጋሽ ከምኡ ድማ ክሳብ ግዜ ንግስነት ዛጉወ ተመሊሱ ዝነበረ ኣሽማት ከምኡ ድማ ቀርስታትን ካልእ ታሪኻዊ ድሕረ ባይታን ምስ ናይ ኦሮሞ ታሪክ ከመሳሰልን ብናይ ኦሮሞ ኣሽማት ዝተፀውዐ ክጠቅስን ተመራመርቲ ድማ ከጽንዕዎ ኣለዎም ክብል ተዛሪቡ እዩ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም